أو سميعك نبر أبتاز النخايا أبقى كم تعمل خزدني تقول كان نبر زبر أرسلنا خنري إيشي ما توي خلنا كنزبكم كم حمشتل سب معرف كم بعتك سب شومون تيزلو خلو بيا يوسف أبسط تيزلو حجي أبسط كوينو بن أبكور بوتا بسح نبزح كور بوتا خبت سحجن بزروح مسناخل حلف نيرو مصحف ቅዱስ ገልጸልና خلو ወድ 30 ዓመት ኮይኑ ናብ ስልጣን ከም ዝመጸ ገሊጹልና ነው ኣብቲ ፈርዖን ዝጸዋዕሉ እዋን ወድ 30 ዓመት ኮይኑ ኢሉ ገሊጹልና ነው ካለካ መጽሐፍ ቅዱስ እቲ ዝተሸጠሉ እዋን ወድ 17 ዓመት ከሎ ከም ዝነበረ ነገሩልና ነው ስለዚ 13 ዓመት አመንታይ ነረን ማለት ነው نانا كرتتي مسلانا يوسف جن مسلطني ماكلني او يسلطني ادي زمننا يوحجي نبتي اغزابير زدلنا كنبتسح منتي ابوها بقبو منتي خنقلقل مسلطني موتا لا حرم مسبتحنا ابتي زبتسح مسبتحنا هنا انقع كبز حرفكم خنر ስለዚህ እዚህ ሐልፎ ዘመለኹ መከራ ይመስል ይኸውን ስደት ይመስል ይኸውን ዘይጠቅም ይመስል ይኸውን እግዚአብሔር ይቀርጸናል ጽባህ ለእንቲ እንተቀም ኣብዚ ዮሴፍ ዝተጠቅመለን ቃላት አስተውሉ ሰለስተ ጊዜ ሓንቲ ቃል ተጠቂሟል ኣብዘን ዘለውና ተክስታት ከምኡኻ መሊሱኻ ኣብ ጥቅሲ ሓምሳ ኣብ ምዕራፍ ሓምሳ እውን ተጠቂስዋል ንዓ ሰለስተ ጊዜ ሓንቲ ቃል ተጠቂሙ ረይቦ درس 4 نو درس 5 أملاخيو هيوت نمدح كم يخون زلاخل انتايو بما هيوت نمدح سلازي نسخوف تشاركوني يجمسنا مزلطة انزي عامي هدنك تشاركوني يجمسنا الله نساح نستعملون خبط مدن يجيك يلي تخلص بدت يلي وزمن التكنولوجيا خلقت الموجود أتاك عن صافين جابين كله دي يقبل فاتي حتى كلامنا أقعد أعمل سبحان الله بمتكلم برحلة أقعد أعمل سبحان الله بمتكلم إذا أنا بعيش في السنة عمل أبوي تاج نبض كل إجزاء زفتنا نعمو حدش لك لا يفهم من الناس نعاي بدو تسبحوا حدش عندي حقيقة نقرأكم دليل إجزاء أتي كن كونوا زمننا تنحرفوا كله أبتنا بجبنا كان بيتاس قبلنا الله وننتزل نقرنا حد خبرنا عن خمس عام أنا بزعل كل من جمع حنا جعل بزار سيد بزار الزحل فوز إنه كله انتزل إني شو واع إلى فمي أنا تعتمدتي أملاح تصبو أمره تصبو أمره كان لها بلح أمره يليني نفعكم حرايا ليه زيادة حشاني كيفاني بالكون ليه زي غير حرم ساعته زي غاسوي كان يزمن كل وانا سيوزي جي العالم كي كون بنتي سيوزي نزي خاطر تسويها أبي له بعد مستعد أبي له بعد مستعد حسن بروفيسور كوينوس دكتور كوينوس كستو ماستر ستيفنوس classmates يزنبرو موبايل يزنبرو كلفت جنا جاوي من لذة بنامتخ يرمكم يجي يجزار سيرمو صلاتكم وقوسني 5 خلقوا كان ما لازم يسرقني وقعوا حلفكم سلسي نمتاي على ما يمسحها تايلو نمنحان هيوت لأنتي كتكون سلسي سوعنا مدحان الزبنان كده ما يتحسب كتداكم سلسي سوعنا مدحان الزبنان
بارحون كمشات بارحون كمشات شعوكو يقوى تسوى ورسوس خوية سيد بارحون مستجد أورا ما إلا سئلا زلا حلمي انتهي لخلا بيرقوم كم زبط القصة يمياش وناتو حلمي مسنقروا زيادة أكثر ونزل لنا لم تكن شيء تدا أستوعبنا الشيء أخنات ثاني اتحلموا كما يكون من أنتي اسكي خلرينا حسوا حلمي مخوان كان ريوينا إلى من جيبوا الحادثات كنا نقول ما ينقولون يسير في يوم الزار المصابات على ومن المسكون السمع وما هو بسحقه وعلى قلوب الباي نحن تابعين process كذا it's a process هو خلف قبل process شو بارع بيرم شيطو سمنا حسواتهم تايلين تحلمي حسب وخلا كذا كبسو ثلاث علم الرياضية كا نعان تايديوا تحلمي حاكم وخلا مجد ديوا إتي نستناي كم زلت فوق نفلت نازل أريكم تريوا سناي ما يكون تنتبه تانا لو بيشوم من ترسنا شوم من تن مبزحتنا بكيكا تركوبينا نتركوما أتركومانا كنت قبل يقبع سناي يكون تنتبه أتدخلوا كل سناي قادم أي كون تنتبه قنا خير وداتو انتايو سناي ثلاثي مجد سنايو أتي كتبت سوق اللقم من الله بزو إحنا يمسنا خال مجد لكم حالكم مثل لم تقوا تعرف اللسان فكرينوا بخنزي حلف وعبوا حلفكم كبير حالي قلت أجزي عليه نبتي نايم الحنز ونا مقدمة تفتحنا نحن فلنا بروسيس ناي أملاح سبات أقرأمي زبالة قوتهم يدنا أجزي عليه زي فتو أبي ودنا ولا حد نقلنا كل تيجي حلفنا يوم أجزي عليه سناي باريا خوي متشيد زقدنا نقدر نقعد زي كذا مش نقدر باريا خوي متشيد مجمعنا سبب بوزيشن رفيق جنكا بزي قبروها نبيت ماسك الحين قبلنا بزي قبروجن نبيت ماسك تستأثرون نبيت ماسك تفوتون تنفعل تستأثرون ماسك علي جبل جيرو تباهلو نموت زتبايو سبع زي فرد زي السرور بيت ماسك ومخنيات بيتهم كلتة أسلفتي لنبوس كتكون بحسبكم تباهلو نبوعاتهم دينا ثلاث بيت معسرتي نايم بيت معسرتي نالبات بزينا هنا الزرارة نحن أبعدنا خنزارة كلنا عدد خلايا بيت معسرتي عدد خلايا نقول دكتور كيف بيت الزبالة بيتنا كلمة الزرارة جدوا من نبات كان يخوفنا ينتنا من بيتنا كلمة الزرارة أدخلت فريق من تلاقينكم نموت نسيب الزبالة نكون بيت مسكين لك حجيت بزي أبي هرسي ريوم حلمي هذا إيه مسوخ مزلوخ أبو بزحمة بنتانا كل زمان توزن مسوخ مزلوخ يرين أبيت ما تفارق مسوخ مزلوخ يرين أبيت ما أسد خاير لكم مسوخ مزلوخ تحلوا مسولات كندي وس حلقة نيجي مسولات كيرو هذا أخوي نخا كلنا تبلني أكل أبيت وتفارق أمور مير أمور سلسلة بري هذا ما ناكله يبي أبيت ما سنتي أمور مير أمور سلسلة بنخان تجيبه هذا أنا كمسرع يبي هذا أخوي نسو بزي كبروا باين بزي كبروا أبيت ما سنت خلص بديلهم تبعهم زمن سلسلة نحن ما سمعنا يا خوي جري يا بيوم تنكلت أسلفتي
حدا نايجرا حدا ناي ميسود نقول ناي فرعون عمري قبل نفسي ريش بعدين ما خير حد كون سمع كلام هتقول نجيرهم قال شو لكم أنكم من تعرف منكم إسكان قرني فلذي ما تسهل مني ما تقول بزي قبل روز تعسر السوسي ما تسهل منكم بتسيبه لا ما بدو بعلامة يوم ادخل حنفوز من الناس حسن شعور بتحلمي فتح الله مثل الروحة بس تكون ننسى أن تستفتح عن تايلو بزي كده بدل أبزي آخر زلهم نفرقون نقرر إيوه بس كل زخنة أكرر الله عليه هاي المستقبل فتشين بس فالناس يوم أنا نخ شعنا كيلو نيرون تزخون كيلو أبيت ما سبتي حدث الآيانو بزي كبر بدل زيت أسرع حجي كان زي يوزفنا سلامه نسوق الحين كبر أنت زود ورون نبات أوصول من بلمو كحلا أبيكم زدون أن تفلتني خبر رداك ما لازم نرسع ناتهم من دبع من خير وردك لا يتعلم لي لا تنكسر عصمص ها وأنا ما خير تعمل شيء بس يوم لحال خلت تعمل لنا فرعون يكون حلم حلم يجيب زابيكا في أسئلة في ميس الرسول أبيض الناس أملاخنا زرس عملا خايفنا أتي زناليو من بكيت والناس كأنه يقبل حنسا كبيد لقى يخوف حجي عصرنا سنة عمل كالتذكر الدنيا وينزل نمل الخير كيف أنا أملاخ نمل تايقن أرسلنا حديث مدحان إيوات سلازي نمدحان إيوات إزخون كنقبل لنا تسوي لنا أما أعرف سلام تايا بزنخا أيفلتن سلام تايا بزنخو أيفلتن إكسيابيها نمدحان إزبنا سواعك مانا سواعنا نمدحان إزبنا هزبنا كرتت يولانو نتياب كرتت زنزلو مخنياتو أبو خزارة كل النايلو زتنفاح مش عمتان كبدي نايتمية عمتان هذا حجي أبوهم كونكم ما يتحسبوا عينت تبعاتهم أملاخ نعرفون كبيرو أبسط ميتون كويس من نقرسي كبيري مثلا ناي خون السيكون تعلم لبيت إسرائيل يخون مدحان من إسرائيل تتعامل أقلقلوتنا نتي بمنفس هزبنا نعلو كنا نقلقلو من تيزي أبي الأملاك تسألوا قنا خير برختنا يعرف شعو نهزبنا نتيزي أمان السوي كي تلفا نبرخت نخون نقبسي نبزل العالم نبرخت نخون كل زي عبيتي نقرات أو عالم زلو سراتيتو من مغانات فوتنكم تاريخ فوتين ليكم بيت كريستيان اللي مسكت بلو هيومان رايتس كل سراتيتو بيت كريستيان عبيتي كل من جات أبزي أو عالم زلو بخل رأيهم ببيت كريستيان جميل عبيتي هوسبيتالات أو عالم زلو رأيهم ببيت كريستيان جميل نبرخاتنا تسوينا نمدحان نسوينا بقدامنا بدحيوها نبسول العالم نبرخات سلازي نبرخات سوعنا زي مخالف فنترا كل جزء بتي زلنا بو كنعقب يقبلنا أملاخ أتاتمن سعري النبر دحانينا أبتي زلنا يو ناملاخ كنمسمنون كنخورن بتأمان النت كنعيب لينا يوسف تعبي بارياته أمون باريا يوم أبيتو أمون نيرو أمون سلزنا بري كل
እቶም ኣሕዋቱ ዝገብርዎ ዘበለ ነብኡ ይነብሮ ነይሩ በዝናተይ እናትኩም ቋንቋ መጣቆሲ ይብለና መጣቆሲ ይብለና ግን መጣቆሲ ይኮነ ነይሩ ባህሪያቱ እሙን ስለዝነበረ ይሁዳ ከምዚ ገይሩ ሮቤል ከምዚ ገይሩ ስምዖን ከምዚ ገይሩ ለዊ ከምዚ ገይሩ ዳበለ ይነብሩ ሕጂ በዚ ፀሊኦም ሓደ እቶም ኣሕዋቱ ክፀልዎ ገይሩ ዝያዳ ግን በታሕሉ ፀሊኦም እግዚአብሔር እሙን ክትከውን ይደለካ ኣበይ ቤት ትጅምር ኣብ ቤትና እሙናት እንተዘይኮይና ኣብ ደገ እሙናት ክንከውን ኣይንክእልን ኢና ስለዚ ኣብ ቤት ትጅምር ካብ ቤት ኣብ ቤት ባርነቱ እሙን ክንከውን ይደለና ባርያ ኮይኑ ምስ ከደ ፖቲፋር ስለምንታዩ ስልጣን ሂቦ ተቕሳር ምዕራፍ 39 ምንረያ ፅቡቅ ገና ክትገልፀልና እታ ፅሕፍቲ ባዕላ እተዛረብ 39 እንታይ ብለና ምስለኩም ጠቕሲ 3-5 ጎይቱ ከዓ እግዚኣብሔር ምስኡ ከም ዘሎን ንሱ ዝገበሮ ኩሉ ድማ እግዚኣብሔር ኣብ ኢዱ ከም ዘቕንዓሉ ረኣየ ኩሉ ነገር ክቐንዓሉ እዩ ሽዑ ዮሴፍ ከዓ ኣብ ቅድሚኡ መጎስ ረኸበ የገልግሎ እውን ነበረ ኣብ ቅድሚ መን ካብ ቅድሚኡ ትብል ዘላ ኣብ ቅድሚ ኣምላኽ ኣይኮነትን ኣብ ቅድሚ ፖቲፋር ርኢ ሰብሉስ ከምዚ ዝበለ ሰብ ክህልወት ክብራት ህዝቢ ኣምላኽ ኣብ ስራሕኩም ከመይ ኮን ትኾኑ ኣዝዩ ኣገዳሲ ኣብቲ ምውፃእኩም ምእታውኩም ከመይ ኮን ትኾኑ ኣዝዩ ኣገዳሲ ብኡዶ ንኣምላኽ የመስግንዎ ይኾኑ ክብራት ህዝቢ ኣምላኽ ኣዝዩ ኣገዳሲ እዩ እቲ ዘለናዮ ኩሉ ፍቓድ ኣምላኽ ምዃኑ ፈለጥና ኣብ ቅድሚ ኣምላኽ ደው ክንብል ብኡ ክንሕጎስ ባህ ክብለና ስለዚ እዚ እቲ ኣዘድና ክንጥቀመሉ ይግባእ ኣምላኽ ስላይ ፍቓዱ እዩ ዮሴፍ እንኳዕ ብቤት ማእሰርቲ ሓለፈ ሓረቱ ቤት ማእሰርቲ ነዞም ሰባት እንኳዕ የፀናናን ነገር እሙን ነይሩ ይኹን ኣብ ቤት ፖቲፋር እሙን ነይሩ ኣብታ ቤት ማእሰርቲ እሙን ነይሩ ተሓርኪሙ ፈርዖን እንታይ ከም ዝበለ ሰሚዕኩም ኣለኹም ነዚ ዝገብረልካ ካልእ ሰብ ድለይ ነዚ 7 ዓመት ነቲ 7 ዓመት ናይ ስጋት እኽሊ ዝእክብ ነቲ 7 ዓመት ናይ ትሜት ነቲ 7 ዓመት ናይ ትሜት ክኸውን ምእንቲ ክብገለ ዝፈሉ እንታይ ነው ዝበሎ ቃል ከትሪኡ ክልኩም 43 ብሪኡ ብጣዕሚ ዝሕጉስ ቃል ኣብ 41 ያለታት 37 41 እዚ ነገር እዚ ድማ ኣብ ፈርዖን ኣብ ቅድሚ ኩሎም ገላው ፅቡቅ ኮነ ፈርዖን ከዓ ንገላውኡ ረይቦ እንታይ ከምዚ ዝበለ መንፈስ ኣምላኽ ዘለዎ ሰብኣይ ደኾን ንረክብ በሎ ፈርዖን ድማ ኣምላኽ እዚ ኩሉ ንዓኻ ካብ ኣፍለጠካ ከማኻ ዝበለ ኣስተውዓልን ፈላጥን የልቦ ንስኻ ኣብ ኩሉ ቤተይ ኩን ስለዚ እንታይ ነው መንፈስ ኣምላኽ ዘለዎ እምበር እሙን ምዃን ፅቡቅ ግን ከዓ ምስኡ ከዓ እግዚኣብሔር መንፈሱ መሊኡካ ክትመላለስ ከዓ ሰላይ ክላውነት ኣምላኽ ኩሉ ግዜ ክስማዓና ኣለዎ ስለምንታይ እሙናት ከም እንኸውን ክነግረኩም እሙን እንኾነሉ ምክንያት እግዚኣብሔር ይርኤና ከም ዘለዎ ስለንፈልጥ ኣብታ ሰብ ዘይርኤና እዋን እሙናት እንኾነና ምክንያት እግዚአብሔር ይርኤና ከም ዘሎ ስለንፈልጥ ስለምንታይ ነው እሙናት እንኸውን ህላውነት ኣምላኽ ስለዝስማዓና ስለዚ ህላውነት ኣምላኽ
سبب እግዚአብሔር ስትመስክር ስለሰባት ከለሊ ወኹልም ህይወትና ምስክር ራኸና ፍትስትና خنملس እቲ ዘለናዮ ፍቃድ አምላኽ ከም ዝኾነ ተቀበልና ንመላለስሞ ሽዑ ንበረኸት ከውኒና ንምድሓን ህይወት ስለዚህ ስለምንታይኩም አብዝ ዘለኹም ስለምንታይ ተሰዲድኩም ስለምንታይ ለዓለም ታሕት ዲልኩም ስለምንታይ ኩሉ ስለምንታይ መልይ ስለምንታይ አለ ንምድሓን ካልዕ ዓላማ ይነብር ስለዚህ ከም ዮሴፍ ንህዝብና ናብ ምድሓን ከነምጽ ተሰዲድና ኣለና እሞ ኣብ እዋን ስደትና እንታይ ንገብር ኣለና ነዚ ህዝቢ እዚ እንታይ ትገብር ኣለኻ እንታይ ትገብር ኣለኺ እንታይ ንገብር ኣለና ኣዝዩ ኣገዳሲ ነገር እዩ ቤተ ክርስቲያን ነዚ ኣጸቢቓ ክትሓስበሉ ይግባእ ዓብዪ ኣገልግሎት እዩ ንህዝብና ከነገልግል ንሕና ብጣዕሚ ሕጎስ ነይረ ንድኻታት ክትሕግዙ ኢልኩም ትገበርኩሞ ነገር ክዛረብ ከሎ ዋ እዛ መልእኽተይ ትሰማ ኣባታት ጽቡቕቲ ተግባር እዚ ኣይነስ ሕጎስ ነይረ ኣብ ሓቂ ዝብልኩም ዘለኹ ኣብ ሓቂ ትሰምዑኒ ማለት እግዚአብሔር ነህዝብና ይደለለ ህዝብና ብዙ ይጽልም ኻበና ይታይልክፈ ስለዚህ ደቂሙ ደጋጊሙ ንሳይ ነው ወይም ሰለስተ ጊዜ ይልዋ ተርባና ሓሙሽተን ተዳሪኩም ወሲ ሰለስተ ጊዜ ይልዋ የተቃሲ ሰለስተ እዋን ደጋጊሙ ረዩ ኣብ ተቕሲ ሓሙሽተን ተቕሲ ሽዱሽተን ተቕሲ ሸሞንተን ኣብ ተቕሲ ሓሙሽተን ኣምላኽ ህይወት ምእንቲ ንምድሓን ቀቅድሜኹም ዝለኣኸኒ ንስኹም ኣይኮንኩምን እኳ ይትብሎም ዘሎ ንስኹም መን ዝገበሮ እዩ ዝመስለኩም ዘሎ ንስኻትኩም ዝገበርኩም መስለኩም ኣሎ ኣይኮነን እግዚኣብሔር እዩ ገይርዎ ፍቃድ ኣምላኽ ምልላይ ከመይ ሰናይ እግዚኣብሔር ዝገበሮ ክትርኢ ተመሊሱ ካልኣይ ግዜ ከዓ ኣብ ተቕሲ ሽዱሽተ ከዓ ኣብ ተቕሲ ሸውዓተ ኣምላኽ ግና ኣብ ምድሪ ተረፍ ምእንቲ ከየትርፈልኩም ስለምንታይ ተረፍ ምእንቲ ከየትርፈልኩም ንኣኻትኩም ክብል ተረፍ ምእንቲ ከየትርፈልኩም ብዓብዪ ምድሓን ድማ ህይወትኩም ክድሕን ቀቅድሜኹም ለኣኸን ስለዚ ንምድሓን ህይወት ተቕሲ ሸሞንተ ከዓ እንደገና መሊሱ ሕጂ ከዓ ኣምላኽ ይበል ንስኻትኩም ኣይኮንኩምን ናብዚ ዝለኣኽኩምኒ ንሱ ንፈርዖን ኢሉ ስለዚ ኣምላኽ እዩ ድሓር ኣብ ተቕሲ ኣብ ምዕራፍ 50 ካለይዎ ምዕራፍ 50 ተቕሲ 19 ክሳብ 21 ኣብ ዘሎ ከዓ ፍላይ ተቕሲ 20 ከምዚ ኢሉ ንስኻትኩም ንኽፉእ ይሓሰብኩም እግዚአብሔር ግና ከምቲ ሎሚ ኮይኑ ዘሎ ክገብር ብዙሕ ህዝቢ ምእንቲ ከድሕን ንጽቡቕ እታ ሮሜ 8:28 ይደግማሉ ንሮሜ 8:28 እዩ ዝደግማ ዘሎ ኣብዚ ዮሴፍ ሶም ክፉኢኩም ሓሲብኩም ካብዚ ሰናይ ዘይወፅእ እዩ ነይሩ ተሓሰባት እቲ ዝበፅሓና ኩነት ኩሉ ክንሪኦ ከለና እንታይ ሰናይ ካብዚ ይወፅእ ንብለሉ ኣሎ እግዚአብሔር ግን ፍቓዱ ፅባሕ ዝዓበየ ነገር ክገብር ምእንቲ እግዚአብሔር ኣብዚ ገይሩ ስለዚ ሕጂ እውን እንተኾነ ቤርያ ናብ ኤርትራ ክምልሶ ኢና እግዚአብሔር ዕላማ ምክንያቱ እግዚአብሔር ንምድሓን ህዝብና ይፀውዕና ዘሎ ኩላትና ነዚ ሓሳብ እዚ ኣብ እምሮና ክህልወና ስለ ዝደልኹ እዚ ናይ ዮሴፍ ዛንታ ነዚ ኣብ ስደት ዝነብር ህዝቢ እዚ ናይ ዮሴፍ ዛንታ ይጠቕሞ ይኸውን ኢለ ሓሲበ ከም ዝበልኩም ኣምላኽ ናይ ዮሴፍ መሃር ኢሉኒ ኩልኩም ናተይ እዚኣ ግን ናይ ሚካኤል